ہن جی، ٹریکٹر سٹارٹ کرتا تکو، ٹریکٹر وی اس دھڑے راتی جس دھڑے آندا نے، میں تھوڑا دسیا سی، فل سو تکی سکنے ماشاءاللہ۔ تو اس کو نہیں رکھیا؟ اس کو نہیں رکھیا؟ او یار، جے تساں دادے سنو۔ جی، جی۔ اور ہماری قسم نہیں کرنے۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ لکھاں تے کروڑاں درود و سلام حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم پر تے انہاں آل پر۔ معزز ویورز، تساں تکی رہے ہو یوٹیوب چینل انیس سکواڈ اور میں چوہدری انیس۔ سارے پہلے سارے دوست احباباں، بھیناں بھراواں کی جمعہ مبارک۔ سیکنڈ جمعہ ہے رمضان نا، جتنا ہوئی سکے اج نے دھیاڑے درود شریف سن لازمی سن ورد کرنا ہے، ٹھیک ہے۔ زیادہ زیادہ جتنا پڑھی سکنے ہو اتنا پڑھو۔ جلے آں جی جمعہ پڑھنے تا۔ ماشاءاللہ ایک اور ہے اپڈیٹ میں سے دینا چاہتا، اج موسم ہے انتہائی زبردست، راتی اتنی زیادہ بارش آتی، یعنی یقین کرو کہ یہ تو کون چکڑ ہے، اپروں روئی تا یا سارا، جڑا ہے نا چکڑ وغیرہ، اتکو مٹی روئی تا یا تے جڑے یہ راہ تکنے ہونا، یہ پانیاں نہ بھریا، او تو کو چھتریاں پئیاں وا تے کیا کیا پیا وا، اتنا سخت چکڑ۔ اس نے بعد بارش ہوئی ہے۔ جلنے آں مسجد وچ جمعہ پڑھنے آں اور اج نی روٹین سے دساں۔ تقریباً 1 ہونے لایا۔ ماشاءاللہ روزہ بھی بہت زبردست جائی رہیا ہے۔ تو موسم میں سے دسنا چلاں، مین جڑی چیز ہے آئے، موسم اج انتہائی زبردست قسم نا آیا۔ کوئی گرمی ذرا نہیں، کوئی کچھ نہیں، نہ روزہ لگا ہے، نہ کچھ نہ ککھ۔ باقی انشاءاللہ ہن جلنے آں، اسی آواز اچھنی اسی مسجد ہو دے آ۔ جلنے آں، جمعہ پڑھنے آں، بس ٹائم ہونے لایا۔ تے جڑے بھیناں بھرا بزرگ سارے چینل پر نہیں ہو تے ریکویسٹ ہے کہ یوٹیوب چینل انیس سکواڈ کی سبسکرائب کری گھنو۔ تے شروع کر رہے ہیں اج نی انٹرسٹنگ ویڈیو۔ So if you don't know by now, then you should probably get familiar. چاچا، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت بھی ٹھیک ہے؟ جمعہ مبارک۔ خیر مبارک۔ میں نا تھوڑے لیٹ ہوئی گیا۔ ٹھیک ہے۔ اور صحت بھی ٹھیک ہے نا؟ کیا جائی رہے ہیں روزے؟ صحیح جائی رہے ہیں؟ سوہنے نا، سوہنے نا، ماشاءاللہ۔ یقین کرو کہ یا جے روزے نہیں لبنے۔ کیا خیال ہے؟ باقی وہ تو کس کو نہیں مسجد۔ تو ہن خطبہ پڑھنے، جلنے ہیں انشاءاللہ تو نماز پڑھنے ہیں۔ اے اساں چکڑ تکی سکنے آں، اندازہ لائی سکنے آں کتنی بارش ہوئی ہے۔ اے تکو موٹر سائیکل ہی تھا خوبے۔ اور اے جناب ساڑی محلے نی مسجد، ماشاءاللہ۔ تو جی ویورز، الحمدللہ جمعہ پڑھی چکے ہیں، آواز بھی اچھنی اسی اسلام ہے نہیں۔ اور اس ٹائم اساں جائی رہے ہیں جی گھر، تکی سکنے ہو سارے نمازی جڑے ہو جائی رہے ہیں۔ اور موسم سٹل اجے ہوا جائی ہے۔ پڑھی آئے ہو؟ کس کس روزہ رکھیا سن دوواں چوں؟ تو رکھیا؟ تو اس کو نہیں رکھیا؟ اس کو نہیں رکھیا؟ اس تروڑی اڑیا۔ دیہاڑی چ کتنے روزے رکھنے ہو سارے؟ نہ، ایک دیہاڑی کتنے رکھنے ہو؟ تو کیا رکھیا؟ اس کتنے رکھے ن؟ اج پہلا رکھیا۔ ٹھیک ہے۔ صحیح ہے، صحیح ہے۔ لگے رہو، لگے رہو۔ بچے دیہاڑی دو دو، ترے ترے روزے رکھنے ہیں۔ ٹھیک ہے، صبح رکھنے ہیں اور پھر دیہاڑی کھولنے ہیں، پھر دیہاڑی رکھی تے پھر شامی کھولنے ہیں۔ اللہ جی، راتی بارشاں نا پورا جڑا علاقہ نا تکنے ہو سن کے تون تان گیا، صحیح صاف ستھرا ہوئی گیا۔ اور جڑا علاقہ ہن سارا ٹھڈا، ہوا نکی نکی چلی رہی ہے، ٹھڈی ٹھڈی۔ اے تکو ماشاءاللہ۔ سو جدھر بھی تکسو دور ہے، دور ہے جی، او پہاڑیاں بھی میں سے زوم کری دسنا۔ سو او لوکاں نے گھر بھی دسنے ہوسن۔ صحیح کلیئر، ٹھیک ہے۔ جس طرح پہلے ہونا سی نا کہ دھند وغیرہ ہونی سی، زیادہ دور جیاں نہیں دسنا ہونا سی۔ ہن یقین کرو کہ اتھوں راجدھانی ہے جڑا، راجدھانی نا پار پرینی، ٹھیک ہے، او بھی دسنا، میں سے دسنا۔ او تکنے سو علاقہ، لوکاں نے گھر۔ تو ماشاءاللہ انتہائی زبردست قسم نا جڑا موسم ہے، او ہوئی چکیا۔ کھانے نے بہر، او کمنٹ وچ لازمی دسے کیاں کہ اے تکو کتنے زیادہ لگے ہوئے۔ لیکن مسئلہ اے ہے کہ اس کندھا نالوں کافی دور ہن۔ اور بوٹا ہے نا، او بھی پتلا ہے تو اس نے راہ کونی جانے نا۔ لیکن پھر بھی، جس کھانے ہوئے دسے، ڈھونڈی دساں، ٹھیک ہے۔ تے اے تکو کہ راتی جھکھڑاں نے کتنے ٹٹھے ہوئے، سارے تیار ہوئی گئے۔ تے اگے نکا جا بوٹا ہے، اندازہ سو لائی سکنے ہو کہ کتنا زیادہ پھلنا۔ پہلے بھی ایک دو ولاگاں میں دسیا سی سوئی۔ ہن تقریباً 3 ہونے والے ہن۔ اور چاچو لوگ ادھر گئے سن۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ چاچو کیا حال ہے؟ ٹھیک ٹھاک، اللہ نا کرم۔ کدھر جائی رہے ہو اس ٹائم؟ اس لے جلیا آں، اس نی جیڑی ٹرالی ہے نا، ہاں۔ او اتھے جرائی ہے۔ ٹریکٹر ہے نہیں؟ ہاں، ٹریکٹر ہے نہیں۔ ٹھیک۔ تے او آنساں۔ تے جرائی سا ہن، تے جرائی تو واپس آیا، جمعہ جمعہ پڑھیا ادھر ہی۔ صحیح۔ ہن جی، ٹریکٹر سٹارٹ کرتا تکو، ٹریکٹر وی اس دھڑے راتی جس دھڑے آندا نے، میں تھوڑا دسیا سی، فل سو تکی سکنے ماشاءاللہ۔ اے چیک کرو نا، اے تقریباً 19 ماڈل ہے، ٹھیک ہے۔ آواز تھوڑی اس نی نہیں ہوسی زیادہ، ٹریکٹر ہے نہیں، شور ہے کافی اس نا، اور فل اس نا صحیح ویو کرانے ہیں۔ اے چیک کرو ماشاءاللہ۔ تے باقی ہن اس نے بیساں، او تھک گیا جیاں کہ میں تے نہ چلانا، اے کافی مشکل ہے۔ اس نے بعد مشکل وی ہے، لیکن مین جیڑی چیز ہے، اس نے جمپ بہوں لگنے۔ ساڑی روڈ وی ماشاءاللہ دلیا جٹاں نی اتنی زبردست روڈ ہے نا کہ یا جی روڈ میں آنا کہ کدرے وی نہیں، اتنی خراب روڈ ہے نا، کوئی حساب ہی نہیں۔ ہن خیر چکڑی بہت زیادہ ہے نا، تے اس نے جمپ وی اتنے لگنے، سدھی روڈا پہ اٹھنا رہنا، تے کھڈیاں روڈا سوچو ہی نہ کہ اس نے بندہ سفر کری سکا۔ تے دسنا چلا موسم اتنا خراب ہوئی چکیا نا، او تکو پار بادل، اے سارے کالے بادل آئی گئے نا، او اتھوں آئے نا، تے اے اتھا جناب کٹھے ہوئے نے بادل۔ اور یقین کرو کہ ماڑے کپڑے تساں تکی سکنے ہو، میں لائی چکیا ہن جیکٹ، کیونکہ سردی ہوئی چکی ہے۔ یقین کرو کہ اتنی سردی ہے، ذرا ہوا چلے نا تے ٹھنڈ لگن پینی ہے۔ جیڑے استاد ہور اس ٹریکٹر نے آئی رہے۔ اے تکنے ہو جناب، اساں بہی گیا پچھے۔ ٹھیک ہے۔ چاچو، اس نے جمپ لگنے نے کونی؟ بڑے جمپ لگنے۔ بہت زیادہ۔ بہت زیادہ۔ اے تاں خیر سدھا نبیڑا۔ یقین کرو کہ میں فرسٹ ٹائم بیٹھا اتھے، پوری زندگی چ میں کدے ٹریکٹر نہ بیٹھا، تے اج فرسٹ ٹائم ٹریکٹر بیٹھا۔ اس طرح پتہ لگنا انہیں اڈرنے اس، کیونکہ گڈیاں نالوں کافی اچا آیا نا، اس وجہ سے۔ اے تکو ہن آرام آرام نال تے کڈی رہیا، کیونکہ چکڑ ہے کافی۔ تے گھا لایا، گھا خراب ہوئی جاسی۔ اے رولا۔ ٹریکٹر سارا گیا اٹھی گیا، تکی سکنے ہو، اور اس نے بعد اے اوپر نہ لگنی ہے نا۔ ڈرائیور ہی؟ ڈرائیور ہی لگنی ہے نا، تے اس بارے نا۔ اچھا۔ اتنا کپڑے ہیں کہ وہ بندہ بعض اوقات دھیان ہونا۔ جی ہاں۔ تے اکھی لگی جائے۔ ویورز، ساڑے گراں نے بزرگ ساڑے نال موجود ہیں۔ او یار، جے تساں دادے سنو۔ جی، جی۔ او ہماری قسم نہیں کرنے۔ جی۔ ہاں، ہاں۔ اللہ۔ او بڑے نیک آدمی سی دا۔ منڈے بھی چنگے رہنے، اللہ زندگی دینے، جے تساں پیوے بھی چنگے رہنے، بندہ کیاں ہے؟ یہ گل۔ اج تے لج پالی ہے جی۔ جی ہاں، تے باقی یہ سناؤ کہ رمضان کیسا جائی رہیا؟ اچھا، چنگا جائی جانا کم۔ روزے تنگ تے نہیں کرنے؟ جڑا یہ جی موسم ہے جی بات ہے۔ بالکل، اے موسم تکو نا ماشاءاللہ۔ یار موسم ہے تے میں آنا کہ یہ بندہ سگریٹ بھی پینے لانا، وہ سردی تنگ ہو جانا۔ ہاں، جڑے بندے سگریٹ پینے نا، وہ واقعی انہیں کافی وہ کچھ ہونا۔ ہاں۔ انہاں روزہ بہت حال۔ تساں نہ پینے؟ جی نہیں، نمبل ہے نا، میں حقہ بھی جا۔ اللہ حقہ۔ سگریٹ پینا نا۔ ٹھیک، ٹھیک، ٹھیک۔ تو حقے نی وجہ تو کونی کوئی تنگی پریشانی نہیں ہونی؟ حقے نی وجہ تو؟ نہ۔ اللہ۔ روزہ آرام نال لگی جانا۔ شامی، اللہ شامی چکر چنا۔ اچھا، اچھا، اچھا۔ روزہ کھولی تا۔ ہاں۔ چاہ نہ پیے تے چکر نہیں لینا۔ ہاں، سویرے تے میں نا کھلے میں دھواں ڈارنے ہو سو، سیری والا۔ ہاں۔ روزہ بند ہونے نا۔ تے جلا کھلنا ہوسی تے بولا۔ کل میں کوئی، میں لگی چولہے پکی لا کے، اے پھانٹے شیرے نہیں۔ اللہ۔ ہاں۔ چلو صحیح ہے۔ پکی ہے کوئی ہے۔ ہمارے نال نکے کزن موجود ہیں۔ السلام علیکم۔ ابو ہریرہ صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت طبیعت کیسی ہے؟ اے جائی رہے ہیں جناب ساڑے نال دکاناں پر، شام دا ٹائم ہے، اساں کوئی پانی بھرنا آیا۔ اس نے بعد جھاڑ تکی سکنے ہونا۔ تے اے جڑے میکی ہن جھاڑ لگنے نے، ناسے آلے لگنے نے۔ انہیں شکل دسنی ہے کوئی ناسے آلی۔ باقی تکنے آں بارش ہونی ہے کہ ناس لینا۔ جی، جی۔ اساں افطاری نی تیاری تے جلے آں بازار، اتھے سموسے پکوڑے، زیادہ افطاری کرساں۔ ماشاءاللہ جی، جو ہی اساں ادھر اپر آئے آں چڑھائی کول، تے اتنی زبردست قسم نی آب و ہوا ہے نا اتھے۔ تے آب و ہوا نال نال تساں روڈ میں اسی دسنا آ۔ ٹھیک ہے، اے جڑی روڈ ہے نا، جلا وی اتھا اچھنا ہونا نا، میں لازمی اتھوں ولاگ کنٹینیو کرنا ہونا، کیونکہ اس نی حالت تکو۔ اے جے روڈ، پچھانے ہوسو نے روڈ، پچھان ہونی ہے کونی، لازمی دسے کمنٹس وچ۔ جی ویورز، اے جناب دسو بوتلاں، پانی اساں بھری چکے ہیں باولی نا، بالکل تازہ تازہ پانی۔ تے باقی ہن جلنے آں گھریں طرف۔ ویورز، نکی نکی بارش لگی ہوئی ہے اور یقین کرو کہ تقریباً 15 تو 20 منٹ ہوئی گئے نا، بارش لگے ہیں۔ اس نے بعد تھوڑی جی بارش کھلتی ہے اور سارے علاقے چ دھند پئی گئی سی۔ اے تکو ہن دھند او گھٹنی جانی ہے۔ اے جڑے پہاڑ تساں دسنے نا اولے، ٹھیک ہے، ادھر تے مطلب دسنے ہی کونی، لیکن او جیڑا دسنا، اس نے نال ادھر ایہہ جے پہاڑ ہن بالکل، تے او کونی دسنے، اتنی زیادہ دھند ہے، بادل جیڑے ڈھٹھے ہوئے ہن۔ ٹھیک ہے، تکو ماشاءاللہ کتنا خوبصورت نظارہ آیا۔ اور یہ پہاڑ تے بالکل میں آنا کہ نال جیڑے بادل ہن، او ٹچ ہونے ہن۔ میں تساں دسنا ماشاءاللہ کہ کتنا خوبصورت ویو ہے اس ٹائم۔ باقی انشاءاللہ ڈرون نال وی تساں دسنے آں۔ تے اے جیڑے بادل ہن، اے تھوڑے بن ہن اس ٹائم، ٹھیک ہے، لیکن جیڑا ڈرون ہے، اس نے تھوڑا جہا اپر ہوسی، اے تے بالکل نال ٹچ ہونے، اس دسنے، اس نال ٹرنے وی ہن۔ تے باقی ماشاءاللہ روزہ، اس نے بعد اے جیڑا موسم ہے نا، اے تکنے لا، انجوائے کرنے لا، یقین کرو کہ نکی نکی بارش لگی ہوئی ہے، ٹھیک ہے، تھوڑی تھوڑی سی آواز اچھنی ہوسی، ٹک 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 نی، کہ بالکل زبردست موسم ہویا ہوا۔ ماشاءاللہ اس سائیڈ بھی سیم اوہا حساب ہے۔ یو کے دے وچ وسدے او لوکو، وسدے او لوکو، وسدے او لوکو۔ یو کے دے وچ وسدے او لوکو، منگو سار دعاواں۔ وطناں والے رہن سلامت، رہن سلامت ماواں۔ اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو، اللہ ہو۔ لکھ ہزار نظارے ایتھے ہر اک دل نوں بھاوے، فیر وی مینوں رہ رہ لوکو ماں دا چیتا آوے۔ او جتھے ماں نہ بابل ہووے۔ جیسا کہ تساں ماشاءاللہ ساڑا علاقہ تکیا، اسپیشلی جیڑے جھڑ ڈھٹھے وے سن، دھند جی پینی جانی سی۔ او تساں تکیا ڈروناں نال، ماشاءاللہ انتہائی زبردست قسم نا موسم ہے اس ٹائم۔ اور امید کرنا کہ تساں اج نی ویڈیو پسند آئی ہوسی۔ مزید ایہہ جی ویڈیوز اور ولاگز تکنے واسطے یوٹیوب چینل انیس سکواڈ کی سبسکرائب کری گھنو۔ ملنے اک نئی ویڈیو وچ۔ اپنا بہت سارا خیال رکھے، تے اساں دعاواں وچ یاد رکھے۔ اللہ سوہنے حوالے۔